إلهي وما هسك له ولا ليال من داني شيء محاوي هرت أدون كان محاوي ده كوه ولا ده شيء والسؤال هاي بهاش الله ده ما أنت ما ملكن هذا اللي مو مباهي هذا اللي ما هدي له جانك هذا اللي ما الله له هرت وحكا الله يوم لها منا أكو حساب تمن شن تقول إلهي كزينة دين شن تكلان سؤال نبان كور كجر نبان هسك جاب نبان كور عادين سيد إلهي كوه هذا اللي ما إن الله السمايو عبد القادر عرب دروه مغلا هذا وانا مغلا هي ارنت ساته اسبدل المحاوي مالتي ولا لكن شيدي رجل لوها قبطه انا كمدها سو مركا لوها قبنا لكن ما جوج ان لوها قبطه ما انا وحي لان ربي لكن لو قبش اسك نقطه سو كوريا هل هدو اسكو درسن لها اي تولك نغا تغي شيدي ولي مخو اهان لها ام بي وهان لها لكن موقف كان محمد وان ولا قبني وحاوي اسبدل دولكم بو سي جوغي ما هو لهن ام لا ريستا او اسبدل وماذا isbeddelku ma yaday maxay noqotay karay ka darbeedaleysa maxaa waay arinta maanta dhacday shiidi aan maalin maxaan la joono geel la qaaday ila maaj la dhoobur buurta la dhoomay ahayd marti wallahi in deey aan luku fulan gar oo geel aan ka soo dejin maanta la socon maanta maxaa waay xooli la qaado oo garbatula lagu hayo yaa hadda la laay sababta dad looba laga soo qaaday nimankan walaalin raadood baad dalan tashanin oo week next walaal ari lix lood ba la qaatay baan ariga waxa raaysan maxay leeyahay nolo maada ariga waa hayna loo dhana loo keeno way ku saansad way ogaatay in meel la aadinin hada maxaa way waxa dunida mas'uul joog oo kharaj yar loo helay haddii inta la qaado wax la kala tuur laha nimayow mid ma sii gudo galay isbeddel oo man abdul qadir arab dur wax lagaas waa isbeddel isbeddel ka maxaa way aadilnimo aadilnimo maxay ku man aadilnimo maxay ku maneysa wixii ilaan ay u baahan tahay ilaan in la weydiyo oo la iska korkeynin وأن أقولن أو موهبة الشخص وعكو قاتل الدين وأنا أفير إنه دولك بيرتيس لكيني وهو دولك باهن يعي إنا لكينو إنا لديهن هبل باقو باهن وشغل وسين شغل ويسك أمان قف كي شغل ها قبتو لكن وح دولك وهراي ها نقضو لكن هذا النقضو ما انترت نسيب وناك ننك ولالكن وهلة وأن نسيب محالة تكا محالة تكا لكن أيانو كعب مغوا لوكس كادو فن ورمانت 1 بليون شيلين ايو سي دي اف بقول افرت لا غدي يا مانت من وح شيكت للاي وح يلاه محوي قال اللي ما حد كو بلاوه محمد مانت وان جو لهن وما تسبدل كان مانت نك شان سنه نك رجا ساس كو علي كرا ما اها انو قبيل ما هدا محمد محوي انو اسغ ميل بو انو تو الا تو ور وحن باني قبتي وحن باني قبتي ما دوغاشو تو بناناي او تو او دو غروف او تو ميل ور وحن باني قودات كو سم marka taas aan soo codin loodhin warqanni oo waxba daba soo odin iska jooga dareere maxaa dhacday anoo iska joon banaani wax la sheegay war maxaa maxamiir waxa daa wax sheegayso wixii aqbatay ku meel mar laakiin ma aha oday ba la keen meel ba la geen waa la duca la mari ba la ma aha maanta ninka cusub waa ninka lagu gooranay laakiin mar hadduu soo galo inkastoo uu eedahaas ka bay laakiin eedaha maxaa tiri kara in caadilman helo horta aniga maxaan isheeyay insha Allah bidna kariim abdulqadir wuu maqla ina project la iska soo qaatay aan lagu meel marin oo leen hebel ba ka faa'iideysan ama hebel ka faa'iideysan faa'iidada ee dhulku u arto qofka bulu aadmir uu faa'iideeyo dhulku qaato oo wax magac ka helo mid labas si haqaani ina wax u qaybino ma way min kana maanta markii la doorto dad baa dooran doono dhac ka mari dan uu dooran laakiin markuu baarlamaanka too uu dhaaran muudi oo wallahi oo billahi ku i doortay ku ay dooran ba ana ka masuul ah horti ka markuu dhaarta maro iska dhaafe ki aan doorin iska dhaafe ki soo doorta aad darishada ka helato horba dib kugu filan waana aragtay arimaha maanta socdaan maxaa way meel lamto maxalli ninki ma wax looga sheegto iyo haya warun waa walaalkeen wax looga sheegto waa leeli kara saani sidaan rabo isoo rabada isku dhacdo waa la iska sheegan kara laakiin siduu wada haday iska noqoto qofkii asaga maamulka u wato oo niyad labaad u rabo horta wax meelino macani sheegay ree ogmaan isku maate aalimaan uu sheegay aniga maxamed arab dur oo wallahi inaan dad qabil hadan qabil kala baranaya ree guuleed uu yahay xasan aadan baan dad isku dhaw wallahi inaan gareen qoysku yahay inaan kala gareen wallahi inaan kareen ilaahay baaga sare hadan baranaya hadda wax la shee hadan kala baran dantaan ku qasbana kala barato ina la kala barto maaha laakiin maxaa way dhacnaa ni sheegay maxaa dhacday abdulqadir arab dur safarta hore waan dhacnay markaan dhacnay safarta leeyto maxaan dhamaan inaan iska joogno anako markii aan ninka kari waynay saadaashana isku eekaatay wallahi inaan been sheegay waan dhacnay maxaan isku yeernay ree arab dur 10 dollar baan isku imanay maxaan u sheegnay walaalow
أنا قوان دقن هاي أبهن وهو هذا نويتا أو مانتا أونتو دي ونويتا مالها رجعنا يد كل بيت غرسة غرية نقبان هدا هدو أو أركي دونتو سيد إف لعكتة غرية أكود ستة عليه هاي إلهي من ما هم سد دفع تعمر إلهي منو سالين إنه إلهي منو سالين أو هلك أسرع هدا نيل وحكة لو كوكبتو أو بنانك أكمل إنه حوله بدوينا سو مركل وده مسؤول عن غطه مشاركة بالله وحن كلا وواحد دوينا أنت سافر ناس إنا نجوين إن كلا واحد أنت حالي يا كلا أنت قاعد تكو غطه سيد على الله ده أمة ملته أرتب معه إلى وفرك دم لها وحن معه ولا دم أنا أتن ليه دم بانجلها يا وعيد من ملها وعيد من مجرو معه إنا قبل سكو داري إنا ندبد لنا معها قفك بالآدم مدو يدري ما أنت عدي عليك أنت جرب كوسوسي سي أو كورة كوسي سي كي أنكو دارو أكيد على وارو تام الدكتور لما كره وابلا أدم عليه لكن مد ما دعيسه حتى كي أنكو دارن الحق بوله مع لقى تولي إذن أو كدارن إلا جاه ولا غيره تولنا أيام الحق بلاله حتى على إيميل صار دارن وعبنا وما أقولي صديقات ما هرد مد أنا شيء معه إن شاء الله أنا مد بانكو تلينا إيه أنت عبد قادر لا تلينه ما هم بدلنا إن شاء الله أنا سائل تايوان أتشن دون إله مزوجلي ما هرنا كوميتي ديسن أوريجولا دو قوس لبنين كجيرو إنا هجاجينو قوس لبوا أمل أن كتر زين هجاجينو كوميتي دا وحدة كلا سو غير مارس سيد إف دو حلا مرينا باهي إلى جتالة وا إنا هلا سمي ماها لبقول أما صدق قول أولي من الوقا دنا أروف لو دنينا ميلينو حدو سكول كأوبا هنين وحلا ديسو مجل ما العقل ما قال ويه كلام باهين بالله قندن ورمحلو باهين والعين تبع ليهم هرد عدينا ولا تشي ولا يلا وأرنتن ما أنت لقدر أسبابك ما أنا محاوي باهين تعلو وإنه ددوينها وأجا باهين تعلو نبى بيكلو باهن وتتراقب نبى قريل دسو باهن نبى وعبو باهين ما إنا سمينا هل ما إنا واحد ناس كسر غفلو ونعرب ليس بورون ما أنت ملا كإعلان أو قول لي جاه الآن ورمى ورمى هذا هذا اللي هذا كونت مشان قاتين ولا جاه لو ما نبعنهم على إنه ورب جلسوا إبر إنسك جاه اللي ما أخو أقسم مسجلين هرت ولا ليال إن شاء الله بإذن الله الكريم بالانسني عدالة وهلينا وهي أن جفنا وأنا روتلين دب لا تلي عبد قادر أنا ما نشري علمه إن المانت أنا وبهنين حول عدد وين المانت كتاجر وح كقسمنا له لكن أنا وح غيبنه بنك إن كجوا في أنا له سواد ما جاب أنسكله هاي محمد ما جاتوا محلين محمد عبدالله جوا وأن سمير أسياس دم أو حرينا المجرو هل كان يا بناني إلى إدارة مقر أبا أن تجني شنت أبق ما جل البركة ما جل الغرفة ولا أنا بيشين محمد حسن كل ناقر ينكو خالين بالله وحسن أنقر أنقرنا يعني ملها مع إلى مرك مع إلى سئنا عادل سك هذا عادل سك نغطه وح كستو حق إله وسميه قف كان حاضر من أبا ما هو عادل من ومن لكن مركرو هذا عادل الحمى أكوب الأوضه أو تلعبوا عرو أكوب الأوضه هرتوا مل لجاري ملها لأن لقنا إسلامي لست ولا ليال إن شاء الله بإذن الله كريم وما سنتين أنت الروح أو مانتك سوى كذا ما دوجاش أما كما تدرب أما جاري سجوكي رجولد قولي جيسو إمانت نوماتي حالكنا عبد غادر كو قادي ولالو بغولكي بغول المهسنتين وان حساب تمينا وان سكو مانينا واحدون من جرم مالها دبنا مظلومينو هدادهن دبنا لظلم مييلينو لقوي حقينا ميس كان سارينا صلوب تتاي لك ديرا وباحد وانت نين كاستوى هدا محالي ري هدا شيري اوكالي رمحان توالا نعبنا لكن مركو نين تواني كلامان بلوغان صلوب تتاي مركو خوف كان كولا جوغان زوجي ما أولان مركي لتجي أوقف كورة الدراويس مركو تجا أولان مهجرو سو شيء ذي ورهانتي لك ده رامه ولا خقب النملة لا عجز سيد أبنا هذا من أفرت مليون إلى مليون ما أنت وان بليون يبغالي كونت مليون بس بقولي أفرت بسيد في أمانس يا باهي للدول لا وحيال محاوي أساس سيد الله يقول عالم ما نارك لكن عالم بوها وهي راسي أقبو غيبنا ولا ليال محاوي أنا قبل ما يسمو ولا لهن وكذا شيء وكذا شيء معمير وحبك مشينه وادب ولا الله طول معان قبيل وحك مشينه أيه كان كورة كرمنا عسنا وحبك مشينه لكن معاه إنه إثبت الأمانة وبنيش إن شاء الله آل لمن اللي هلي ساس أوانيسين والسلام عليكم ورحمة الله وبركاته.